دغای تلاوی دی شتا پکی توحید هم دغای تلاوی دی هم پکی جهاد هم پکی جهاد و آخرت بنی ایمان نمید قرآن نمید قرآن نمید قرآن نمید قرآن سر مران ماده سر مران ماده کل چراغ لر دنیا کی لرحمان نمید قرآن نمید قرآن نمید قرآن نمید قرآن هم در رسالت مضمون داد حقانیت مضمون هم در رسالت مضمون داد حقانیت مضمون صدق دا قرآن پکی دا ہمیں اوچت مضمون صدق دا قرآن پکی دا ہمیں اوچت مضمون وارا صحابہ وارا صحابہ مروان پدی فرمان نمید قرآن نمید قرآن نمید قرآن نمید قرآن سر مراد ماده سر مراد ماده کل چراغ لتا دنیا کی لرحمان نمید قرآن نمید قرآن نمید قرآن نمید قرآن ډیر مفسرین و رازونه بیان کړي دي ډیر مفسرین و رازونه بیان کړي دي رب دې راضي شي دا چې عیان کړي دي رب دې راضي شي دا چې عیان کړي دي سلف سبب